ئاللاھنىڭ ئەل مەجىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل مەجىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللاھ. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل مەجىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا ئىككى يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ھۇد 73-ئايىتىدە. أعوذ بالله من الشيطان الرجيم. قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. تەرجىمىسى: ئۇلار ئاللاھنىڭ ئەمرىدىن، يەنى قۇدرىتىدىن ئەجەبلىنەمسەن؟ ئاللاھنىڭ رەھمىتى ۋە بەرىكەتلىرى سىلەرنىڭ ئائىلەڭلارغا، يەنى ئىبراھىمنىڭ ئائىلىسىدىكىلەرگە نازىل بولسۇن. ئاللاھ ھەقىقەتەن مەدھىيەلەشكە لايىقتۇر، ئۇلۇغلاشقا لايىقتۇر، دېدى. ئەل مەجىد، زاتى شەرەپلىك، پېئىللىرى گۈزەل، مەرھەمىتى بۈيۈك بولغان زات دېمەكتۇر. ئەلۋەتتە، بۇنداق زاتى شەرەپلىك، پېئىللىرى گۈزەل، مەرھەمىتى بۈيۈك بولغان زات ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادۇر. ئەل مەجىد سۈپىتى بولسا، ئەل جەلىل، ئەل ۋەھھاب، ئەل كەرىم سۈپەتلىرىنى ئىچىگە ئېلىپلا قالماستىن، بۇندىن ھەم كەڭرەك مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەل مەجىد سۈپىتىنى بەندە بىلگەندىن كېيىن، رەسۇلۇللاھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ «ئاللاھنىڭ خۇلقى بىلەن خۇلقلىنىڭلار» دېگەن ئەمرىگە بويسۇنۇپ، ئۆزىنىڭ ئەخلاقلىق، پاكىز ۋە شەرەپلىك بولۇشىغا ھەرىكەت قىلىشى كېرەك. ئۆزىگە ئاجرىتىشقا تېگىشلىك خۇلاسىنى ئاجرىتىپ ئېلىشى كېرەك. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. ھەدىسلەردىن تەرجىمىسى: پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرىدە بايان قىلىنىشىچە، بەندە نامازدا سۈرە فاتىھەنى ئوقۇپ، مالىكى يەۋمىددىن دېگەن ئايەتنى ئوقۇغان ۋاقىتتا، ئاللاھ «بەندەم مېنى ئۇلۇغلىدى» دەيدۇ، دېگەن ئىكەن. سۈرە ھۇد 73-ئايىتىدە ھازىر ئوقۇپ ئۆتكىنىمىزدەك، ئۇلار «ئاللاھنىڭ ئەمرىدىن، يەنى قۇدرىتىدىن ئەجەبلىنەمسەن؟ ئاللاھنىڭ رەھمىتى ۋە بەرىكەتلىرى سىلەرنىڭ ئائىلەڭلارغا، يەنى ئىبراھىمنىڭ ئائىلىسىدىكىلەرگە نازىل بولسۇن. ئاللاھ ھەقىقەتەن مەدھىيەلەشكە لايىقتۇر، ئۇلۇغلاشقا لايىقتۇر» دېگەن. ئەلھەمدۇلىللاھ. يۇقىرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل مەجىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ تەپسىرلىرىنىڭ داۋامىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللاھ. ۋەسەللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋەسەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.